اسلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا حق سچ نيوز، حق سچ نيوز ۾ اوهان سڀني کي ڀليڪار چئون ٿا، حق سچ نيوز ۾ خبرن اپڊيٽ جو سلسلو جاري آهي، خبر شامل ڪيون پيا سنجهورو مان سپاف ضلعي سانگهڙ جو اهم اجلاس ميونسپل هال سنجهورو ۾ سپاف ضلعي سانگهڙ جي صدر خادم حسين خاصخيلي جي صدارت ۾ ٿي گذريو جنهن ۾ سپاف ضلعي سانگهڙ جي جنرل سيڪريٽري مير مرتضيٰ بالادي، ضلعي انفارميشن سيڪريٽري آفاق ڏاهري، معشوق مري، سردار حيات هڱورو، مير ابراهيم مري، وقاص جت، صابر ڀنڀرو، منٺار راڄپر، امين گنجو، محسن ڪلهوڙو، آصف خاصخيلي، مدثر، منصور لغاري، علي رضا چاڪراڻي، سلطان مري، فيصل پنهور، علي رضا خاصخيلي، ظهير عباس خاصخيلي ۽ ٻين سپاف ضلعي جي سانگهڙ جي ورڪرن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. اجلاس ۾ 4 اپريل شهيد ذوالفقار علي ڀٽو جي ورسي ۾ ڀرپور شرڪت جو فيصلو ڪيو ويو. ضلعي سانگهڙ ۾ جلد سپاف ضلعي جي سانگهڙ جي تنظيم سازي مڪمل ڪئي ويندي. اجلاس کي خطاب ڪندي سپاف ضلعي سانگهڙ جي صدر خادم حسين خاصخيلي چيو ته 4 اپريل پي پي جي ورڪرن لاء سياسي قبلي جي حيثيت رکي ٿو، سپاف جا ورڪر ورسيء ۾ لکن جي تعداد ۾ شريڪ ٿيندا. هن چيو ته جلد سپاف سنڌ جي صدر Mansoor Shahani, general secretary Lala Murad Khan, information secretary Shehryar Bhagat جي هدايتن تي سپاف ضلعي سانگهڙ جي تنظيم سازي مڪمل ڪئي ويندي، باشعور نوجوانن کي. قرباني ڏيندڙ ڪارڪنن کي سپاف ۾ شامل ڪيو ويندو. رپورٽ ڪرائي خادم حسين خاصخيلي حق سچ نيوز سنجهورو.